ئەمدى مۇشۇ رامىزان كۈنلىرى قاراپ باقايلى. بىچارە خەلقىمىزنىڭكى بۇ نومۇسسىز تاجاۋۇزچىلارنىڭ قولى ئاستىدا ۋەتىنىمىزنىڭ ھەر قايسى جايلىرىدا قاراپ باقايلى، 3-ئاينىڭ 6، ھەممىسى ئاۋۇ 3-ئاينىڭ 4. شۇ رامىزان كۈنلىرىدە قاراپ باقايلى، پىت خىتايلارنىڭكى، يەنى ئالدىغا گازىر پۇچاق تۆكمەك. رامىزاننىڭ كۈندۈزلىرى يىغىۋېلىپ، بۇنىڭغا ئوخشاش ھېلىقى سىنلار ناھايىتى كۆپ شۇ ئەمدى. ھاشاغا يىغىۋالغان، ئاشۇ توپ جەڭنىڭ ئىچىدە ئىشلىتىۋاتقان ۋىدېئولار بارمۇ؟ قاراپ باقايلى. مەقسەت بۇلارنى بىر پائالىيەت ئورۇنلاشتۇرۇشمۇ يا؟ قەستەن مۇشۇ رامىزان كۈندۈزلىرى يىغىۋېلىپ، روزا تۇتقۇزماسلىق، تۇتمىغانلىقىنى ئىسپاتلاش، تۇتقۇزماسلىق ئاساسىي جەھەتتىن. مۇشۇ مېڭىسىنى شۇ قوچۇپ، مۇشۇ قۇرۇق نېمە سۆزلەش، مۇشۇ خىتاينىڭ تەشۋىقاتىنى سۆزلەش. مانا ئولتۇرۇپ قاراپ باقايلى. شۇ بىچارە خەلقىمىز بۇنى تارتىۋاتىدۇ. بۇ كۈننى كۆرۈۋاتىدۇ. شۇ مىللەتنىڭ كۆزى، چىرايى، ھەممىسىگە بىر قاراپ باقايلى يەنى. يەنى چىرايىدىن مىڭ دەرد تۆكۈلۈپ تۇرىدۇ. خىتاي زورلاپ مۇشۇ يەردە ئۇپاڭلىق سۈركەپ قويغان بولسىمۇ، ياشانغان مومىلىرىمىزغا. پەسكەش خىتايلارنىڭ قىلىۋاتقان زۇلۇمى دۇنيادا، يەر يۈزىدە بۇنداق بىر نىجىسلىق بولماس، قاراپ باقايلى. ھەممىسىنىڭ چىرايىدىن مىڭ دەرد ئەلەم تۆكۈلۈپ تۇرۇۋاتىدۇ. بۇلارنى كۆرگەن ۋاقتىمىزدا، ئەلۋەتتە، ھەر بىر خەلقىمىز مۇھاجىرەتتە، ئەركىن دۇنيادا ۋىجدانىنى ئىتقا سېلىپ بەرمىگەنلا بىر ئىنسان بولسا، بۇلارنى كۆرگەندە قېنى قاينىماي، يۈرىكى ئېچىشماي، بۇ خەلقىگە بولغان ھېسداشلىقى قوزغالمايدىغان بىر ئۇيغۇر ئەۋلادى، ئىنسان ئەۋلادى بولمىسا كېرەك. مۇشۇنى تارتىۋاتىدۇ خەلقىمىز. ئەمما مۇھاجىرەتتە بىز قانچىلىك بۇلار ئۈچۈن ئىش قىلالاۋاتىمىز؟ قانچىلىك بۇلارنىڭ دەردىنى ھېس قىلالاۋاتىمىز؟ بۇلارغا لايىق نېمە قىلىۋاتىمىز؟ بەزىلىرىمىز ھەتتا نومۇسسىزلارچە مۇشۇنداق ۋەزىيەتتە خىتاينىڭكى زۇلۇمىنى تارتىۋاتقان خەلقىمىزنىڭ مۇشۇ ئازابىنى كۆرمەسكە سېلىپ، يەنە مۇھاجىرەتتە نومۇسسىزلارچە خىتايغا خۇشامەت قىلىدىغان، خىتاينىڭ نەرسىلىرىنى، ئاغزىمنى بۇزماي، ئەمما ئاشۇ دەرىجىدە بىخۇدلىشىپ كېتىۋاتىمىز، ئۇخلاۋاتىمىز، ۋىجدانىمىزنى يوقىتىۋاتىمىز، بەزىلىرىمىز تىرناق ئىچىدە. ئەمما خەلقىمىز بۇ كۈننى تارتىۋاتىدۇ، كۆرۈۋاتىدۇ. بۇلارنىڭ ئەلۋەتتە، بۇلار ھەر بىرسى ياقىمىزغا ئېسىلىدۇ قىيامەت كۈنى. بۇلارغا لايىق ئىش قىلالمىسا، ئەركىن دۇنيادىكى ئىنسانلار قولىدىن كەلگەن پۈتۈن ئىشلار بىلەن بۇ تاجاۋۇزچىلارغا قارشى ئىش قىلالمىسا، بۇلار ئۈچۈن قايغۇرالمىسا، مۇشۇلارنىڭكى زۇلۇمىنى چەككەن، خىتاينىڭ زۇلۇمىنى چەككەن ھەر بىر ئۇيغۇر مۇشۇ يەردىكى چوڭ-كىچىك ھەممىسى ئەركىن دۇنيادىكى ئۇيغۇرنىڭ ياقىسىغا ئېسىلىدۇ قىيامەتتە ئاللاھنىڭ ئالدىدا. بۇ تۇيغۇدا بولۇشىمىز كېرەك.